سوال پوچھنے کمپنی کی طرف سے۔ اللہ کرے کوئی اللہ کا نیک بندہ ہے، پریشان۔ شار ننا مستونگ، اللہ شار ننا مستونگ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جنت المقام، دوزخ الحرام، چکہ و زکام، جوشی نا سارا پستہ و بادام۔ چاچا جی، کیا حال ہے؟ ہاں؟ کیا حال ہے؟ آخا صاحب، داسہ دال کتوے زبرام اسے سو برنج کرے۔ میرے خیال میں پشتو کا۔ سا احوال دی چاچا؟ ہاں؟ سا اللہ احوال دی۔ سا اللہ کم کارگا، اللہ کم سرے۔ پشتو میں چا اللہ چاچا؟ سر چا، شہ چا، سیر چا، دودھ پتی، سلیمانی، امر چا۔ سندھی بھی نہیں ہے۔ اچھا، دیکھتے پنجابی ہوگا میرے خیال میں۔ اللہ سائیں کی حالت ہے نو چاچا جی؟ ہاں؟ تو گڑا راڑی کرے نے۔ یا اللہ دادی براہوئی ہم بفک۔ اڑے ماما براہوئی سے اس۔ ارے یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہندن اب کا خدا خلین حیران کریس نمے۔ ماما پین۔ شکر اللہ۔ جوڑ اس۔ خیر طبیعت۔ ای بسنٹ اسلام آباد آن۔ پنڈنگ کی؟ او ماما، ہاں۔ جوانو ہیت کرک۔ ہاں۔ اسلام آباد آن بسنٹ۔ ہاں۔ صحیح ہے نا؟ ہاں۔ منہ سوال نرفوہ۔ نئے دانگ ریل بریک، نئے جہاز بریک۔ ماما، کوچ اسے ٹی بسٹ، ہیت ءِ پہہ مفیسہ۔ ہائے کوچ۔ کوچ گاڑی۔ ہاں، کوچ، کوچ۔ ہندا والا بس ٹی بسٹ، صحیح ہے؟ ہاں، صحیح، صحیح۔ ای منہ سوال ہرفو کمپنی اسے نا سائیڈ آن۔ اگہ صحیح جواب آتے صحیح ہے۔ انعام داسکا بادشاہ ءِ، دو تینا کتنے ونا نا انعام کرو۔ اے انعام نا پاپس۔ سوالات جواب تسس۔ ہاں۔ کمپنی سائیڈ آن نے بمپر پرائز ایترہ، بمپر پرائز۔ اینو نا بمپر۔ ماما اینو نا بمپر نا۔ ہاں۔ انعام دائے انت کہ پارس نا۔ ہاں، صحیح، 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 بالکل، ہو مسس۔ بالکل۔ ہندن خدا خلق ہاں۔ دار ماما، ہاں۔ صحیح صحیح جواب ایتس۔ بالکل۔ صحیح ہے نا؟ ہاں۔ صحیح جواب تسس، نن نے کمپنی نا سائیڈ آن انعام دا ایتنہ، ٹھیک ہے؟ نے آن منہ سوال ہرفو، جواب ایتسہ؟ بالکل۔ صحیح صحیح۔ بالکل۔ دا پا، ہاں۔ پشی و مرو اسہ ایلو نا انت مریرہ؟ پشی مرو؟ ہاں۔ ہمجرات تو۔ ٹھیک ہے، خیر اسے۔ ارٹمیکو سوال دا، ہاں۔ دا پا زیادہ یخ ہرا ملک ٹی مریک؟ زیادہ یخ؟ ہاں۔ فریج ٹی مریک۔ ماما، ما ہیت کرنگ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح ہے۔ دا پا ہاں۔ زیادہ گرمی ہرا علاقہ ٹی مریک، صحیح پاس۔ زیادہ گرمی؟ ہاں۔ تندور ٹی یا بنزین ٹی؟ امر پارنگ خلیک بس۔ اچھا ماما، دا پا ہاں۔ زیادہ انگور ہرا علاقہ ٹی مریک؟ زیادہ انگور؟ ہاں۔ ہرا علاقہ ٹی مریک؟ ہاں۔ خبر اف؟ آخا۔ Crate T. اچھا، دا پا۔ ہاں۔ صحیح صحیح جواب ایتس۔ بالکل۔ دا شار نا پن انت ءِ؟ مستونگ۔ اچھا، مستونگ، ہاں؟ ہاں۔ اٹ بر اعظم دا ملک نا؟ چار۔ پن تے بریرہ نے؟ او۔ پن تے تالوا؟ ابرار اعظم، جرار اعظم، سٹین اعظم، چکل والا ترختر محمد اعظم۔ خدا۔ اچھا، دا پا ماما، ہاں۔ اسہ ہندنو سوال اس پاوہ نے، انگریزی ٹی اونا جواب ایتے۔ صحیح؟ ہاں، ہاں۔ او ہنا، ہاں۔ ہندن ہنا، ہاں۔ واپس اسل بتو۔ او ہنا، ہندن ہنا، واپس بتو۔ دانا انگریزی اٹ جواب ایتے۔ بالکل جواب ایتے۔ ہاں۔ He went، ہندن went کہ واپس نہ went۔ ٹھیک ہے۔ اچھا، دا پا، ہاں۔ دا اردو تو پارہ تے لطیفہ، ہاں۔ براہوئی پارہ تے مخوض، ہندا ہاں۔ بریک نن داتے۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ای دے سوال اسے برنگا۔ ای دے سوال اسے۔ ہاں۔ ہاں۔ انگلش it خرود انت پارہ؟ مخو نا پانہ نے۔ ہاں، مخو۔ ہاں۔ تتویسہ ڈکا۔ چلو، لطیفہ اس بولے۔ ہاں، لطیفہ۔ اسہ مریض اس۔ ہاں۔ اونا سنگت اس بس ہرفنگ تے۔ اچھا۔ بھائی بھائی تب نا۔ مریض پہلا نا۔ شکر ہے۔ دا کنا ارے نا بیماری سے ڈاکٹر سے نا مشورہ تے۔ کاو علاج کے۔ ولدا اونا سنگت انت پارے، بھئی ڈاکٹر چی چکا نا علاج کیک، جوان ڈاکٹر سے کنا پاسے۔ پہ اونا کلینک ہراڑے کہ پہ کنتنو سا پریشان چوکا ٹی۔ اچھا، خدا حافظ۔ ایڑے نا ڈاکٹر ءِ پہ ڈاکٹر جی، السلام علیکم۔ دا کنا ارے نا بیماری سے دے علاج کے بسنٹ۔ ڈاکٹر ہم سرے۔ سرے۔ کمپاؤنڈر دوا تے اتہ۔ غذا تے دے ٹی it وار استعمال کیر۔ سو، پیشن، شام، پین تنا پیرے کیر۔ بچہ، خدا، بچہ، خدا۔ دا کہ دوائی تے استعمال کرے۔ ہفتے سے آن پد ولدا بس ہرفنگ تے۔ پیوا ڈاکٹر جی تا علاج نا کرے جوان مسس، دا پہلا نا۔ اول سے، دا سے۔ اسہ پین مخلوق پا، دا ملا والا نشان تن چس کرے۔ بھائی، اسہ عرب اس اسکہ، بھائی، قبول کرے سعودی آ۔ تو رنگ بسک۔ براہوئی سفید پہلو، عرب پہ، "السلام علیکم یا دل قبول۔" براہوئی پہ، "وعلیکم السلام یار کنا غنڈ پور۔" کیف حالک؟ براہوئی پہ، شکر سعودی نا سال نصیب کرنے کے، شکر بنا بہت پر۔ کیف حالک؟ براہوئی پہ، "اے رکھونا سال ننا نما ولا توجہ شیخ صاحب ڈکالک۔ نما اراٹی شیروالک، ننا اراٹی سب نا ساک شمدالک۔ ننا شہر والا تا پھر رواج کل موٹر سائیکل کو رکشہ کو پنچ بندہ دا پارا سوار کو پنچ دا پا نک لونج پنچ نہ کے پان لونج۔ عرب بات پر چڑک پر۔ آگے تو ظلم ٹپ ٹپوان ٹپ ٹپوان آگے تو جاہلات۔ براہوئی پہ نہ شیخ صاحب دا سعودی دا کلات۔ آگے تو جاہلات۔ براہوئی پہ ہمو کلوٹیا تو رائی کھیلات۔ واللہ عرب پہ آگے تو کلات۔ براہوئی پہ آ شیخ صاحب آگے تو کلات، کلات مونا ہنگ چرو کو منگ چرا مونا کڈ کوچا کو کڈ کوچا مونا مستونگ کو مستونگ ٹی کنگڑ بچاوات۔ آگے تو پاکستان والخیرات اور بے بختی نہ پرسن نہ پیسہ خیرات یلو۔ آگے تو خدا حافظ یا شیخ۔ واہ ماما، بس آخری سوال ہی ہندا۔ ہاں۔ اسہ پین مخوس ہندا چنا تا ہم مٹھائی۔ تو اسہ چنا اس اسکہ نا صوبہ اسکول آ داخلہ لے کہ میڈم ءِ پارے، میڈم، میڈم جی مجھے داخلہ دینا ہے۔ میڈم نے، میڈم پارے تے، بیٹا کیا نام ہے آپ کا؟ میڈم جی میرا نام ہے لڈو۔ بیٹا آپ کے والد صاحب کا کیا نام ہے؟ میڈم جی میرے والد صاحب کا نام ہے گلاب جامن۔ بیٹا آپ کے بھائی کا کیا نام ہے؟ میڈم جی میرے بھائی کا نام ہے برفی۔ بیٹا رہتے ہو کدھر؟ بیٹا ایک گھنٹے میں مر کدھر؟ ماما ٹھیک ہے۔ داسہ پتہ ءِ پاوہ نے، صحیح ہے؟ ہاں۔ داکان دن ہنک، ہاں۔ ایکان دن ہنک، ہاں۔ انت کہ کاسہ؟ ہرا دن اٹ۔ داکان دن ہنک، ہاں۔ اے گلی اٹ دن ہنک، ہاں۔ ہمیڑے خنوس زی آ، ہاں۔ ہمیڑے دے پارے نے لگے۔ ہراتم لگا، نارا یہ سلو کٹ۔ اچھا، رد کر۔ دا کوچہ آن دن ہناس۔ بالکل۔ دن ہناس۔ ہاں۔ میرا روڈ بریک۔ ہاں۔ بینک ءِ۔ ہاں۔ ہمے کرے نام آتے نہ لیس۔ مہربانی۔ خدا حافظ۔ بس۔